السلام علیکم شرفمندیں چاروکاں، ہر کجا سلامت بات ئے۔ اور مرچی 15 تاریخ ایں اور 9 ماہ ایں، 2024 سال ایں۔ مرچی ما اتکگاں ادا تربت اجتماع سرا۔ ادا کہ استیں ملا شاید حجامہ کنگا ایں۔ ادا مختلفیں کہ استیں مریض نشتگ انت تو آہانی کہ استیں سرین بباں یا کہ آہانی پشت بباں، آہاں حجامہ کنگا ایں۔ انچو شما گندگا اے کہ استیں اے خون جسم ءَ چہ در اتکگاں، اے سیاہ مکمل ہما گندگیں خون۔ نوں ایشی بابت ءَ ما ملا شاہد ءَ جست کناں۔ ملا تو اے کہ استیں اے خون، اے جسم ءِ توکا ہما گاڑائیں کچرائیں خون در آہگا ایں؟ اے جی او ہرچی کچرائیں گندی بیت، ادا کہ ما جنن نی ہمیں پوائنٹ ءَ۔ اچھا۔ اے سجیں گند ہمیں ابری جمع با۔ اچھا۔ پدا ما شر بلیڈ ذریعہ شر در اچھا، اچھا، اچھا۔ اور اے اے حجامہ کنگ ءِ چونا ایشی فائدہ چی ایں؟ فائدہ ایشی ایں، ہر جاگہ درد بیت جسم ءَ را مان۔ ہاں۔ ہر جاگہ کہ درد کا ہما جاگہ جنگی ایں۔ اچھا۔ اے درد مکمل در کن کشی گار کن۔ اچھا، اچھا۔ یا اے رگ، اے گردن بہ بی یا کہ سر بہ بی یا کہ پشت بہ بی یا سرین بہ بی یا پاد بہ بی۔ ہر جاگہ کہ درد ایں ہمود جنگی ایں۔ اچھا۔ اور شانی سنت طریقہ ماہ ءَ را 17 بہ بی۔ اچھا۔ یا کہ 19 بہ بی یا کہ 21 بہ بی۔ چونا ایشی جنگ سنت ایں؟ سنت ایں جی ہو۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں کہ ہر کس شفا لوٹی حجامہ بجان۔ اچھا، شفا لوٹی حجامہ بجان۔ حجامہ توکا شفا مان۔ اچھا۔ چچو وقت سرا کہ است مردم جت کن ایشیا؟ ایشیا اگر کم، اگر من جلدی جلدی بجن، کم سے کم 3 ماہ بجن۔ 3 ماہ، ہاں۔ انچو شما گندگا اے کہ استیں جسم ءِ توکا ہما گندگیں خون کہ ہما پوست ءِ توکا استیں، توکا استیں کہ آئی ءَ در کنگا ایں آرام سرا۔ اے ہما خون ایں کہ تئی جسم ءِ توکا ترا درد پرمائی، ترا بے چین کن، اے انچو گندگا شما اے سیاہیں خون ایں۔ اے رگے ہون در نہ، اے صرف ہمیں کچرائیں در۔ او اے رگے، یعنی کہ ایشی تو جنے، اے رگے خون در نہ، اے تئی ہما کہ استیں چمڑا ءِ توکا کہ خون بدی۔ اور اے ہما گندگیں خون ایں در کے انچو شما گندگا اے مختلفیں مریض ادا نشتگاں، ایشیا بھی جتا گوں۔ او آودا کہ استیں پادا بھی جتا اودا، اچھا اے خون ایں۔ شما اگہ کسے ڈسٹرکٹ کیچ ءِ یعنی کہ نزدیک گورا ئے، گڑا الم شما ملا شاہد ءِ گونا نزدیکی بکنے۔ او ملا شاہد تو وتی نمبر ءَ باریں بگوش تاکہ یکے چاری تئی نیمگا کہ۔ نمبر واجہ 03232518859۔ چونا اگہ تئی نمبر مہ لگی، تئی ایڈریس کجام جاگہ ایں کہ مردمے بیت ایں؟ بلوچی بازار تربت آپسر ایں۔ اچھا، بلوچی بازار تربت آپسر، ہاں۔ زبردست بھئی، شما گندگا اے حجامہ شوق گوں شریں سہولتاں گوں۔ علاجی بھی سنتی بھی۔ اچھا، علاج سنت دوئیں۔ دوئیں نہیں۔ او۔ انو ٹیکنالوجی دور ایں، او ٹیکنالوجی دور مطابق شریں سامان ہوں است۔ ایشی کچرا چہ ایشی ءَ کہ استیں ہمے چمڑا چہ چکا کچرا در اتکا۔ سیاہیں ہون در اتکا۔ سیاہیں خون انسان ایں۔ ہون تو نے سہر ایں نا۔ ہاں۔ اے سیاہیں گندا کچرا ہون۔ برابر ایں۔ بالکل اوکے۔ بھئی، مئے یوٹیوب چینل ءَ بچارے، مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے۔ شمارا اگاں حجامہ ءِ ضرورت بو، ملا شاہد وتی نمبر شمارا گوشتا، ملا شاہد ءِ گونا نزدیکی بکنے۔ او الم بیائے حجامہ بکنے۔ حجامہ یکے ایشی کہ سنت ایں و دومی ایشی کہ شفا ایں۔ کسی ءِ پشت ءِ، گردن ءِ، سرین ءِ چیزے کہ درد کن گڑا حجامہ بکنے، آئی توکا شفا استیں۔ ایشا اے خون ءَ شما گندن چہ گاڑائیں خون ءَ، و انسان ءِ خون اے وڑ گاڑا نہ بی، بلے اے کچرا ہاں کہ ہما چمڑا ءِ توکا استاں، اے کچرا ہاں کشگا ایں۔ آ نیمگا کریم کرنٹ نشتا۔ ہاں کریم کرنٹ، تو بھی اترا حجامہ کتا گوں؟ من بھی حجامہ کنگا ہوں، پادارا وتی آرا۔ پادارا، ہاں؟ ہاں۔ بلے کریم کرنٹ کسے پاد ءِ خون باریں چون ایں؟ خراب ایں۔ اے بھی خراب ایں نا؟ ابے انچو گاڑا ایں کہ۔ پدا بدیتگ، بعد کپے توکا مبدی گوات نہ لگی نا۔ اچھا، بعد مبدی، ہاں؟ جی نا۔ ایشی ءِ مطلب ایش کہ ایشی ءِ جسم ءِ توکا گاڑائیں خون است چمڑائے گا۔ جی ہو۔ اچھا، زبردست۔ ہمیشانی وجہ سے گیشتر پشت یا کہ جان بھی درد کن؟ درد کن، ہمیں وجہ کنا۔ اچھا، اچھا، زبردست۔